ناسڪ مان آيل، ديولاليء مان آيل سڀئي مهمان، اسان جي پوڄ سنڌي پنچائت جا ميمبرس، اسان جي ڀينرون، ٻار، اڄ S P L Sindhi premier league ڀاڳ چوٿون اڄ جي هن ليلاء جي موقعي تي آيا آهن. مان توهان سڀني جو سواگت ٿو ڪيان. اڄ هتي مون کي ٻڌائيندي ڏاڍي خوشي ٿي ٿئي ته پڇلي سال اسان اهو جيڪو پروگرام ڪيو هو، ان جي اندر اٺ ٽيمون آيون هيون ۽ هن دفعي 13 ٽيمون آيون ۽ پنجن کان ڇهن ٽيمن کي اسان هٿ جوڙي ڪري منائي ڪئي. معنيٰ ان مان توهان انداز لڳائي ٿا سگهو ته سنڌي پريميئر ليگ جنهن جي اندر سڀ ڄڻا جڙڻ چاهين ٿا، معنيٰ اسان کي دک ٿيو انهن کي نه چئي ڪري، ڇو جو اسان اهي 13 ٽيمن جي لاء به پهريون اسان چار ڏينهن فڪس ڪيا هئا، پر ٽيميون وڌڻ جي ڪري ست ڏينهن ڪرڻو پيو ۽ جي اڃا پنج ڇهه ٽيميون ڪيون ها ته اهو 10 کان 12 ڏينهن اهو ڪاريڪرم هلي ها، جيڪو معنيٰ امپاسيبل ڳالهه هئي. اسان ٻئي دفعي پريتن ڪنداس ته ليگ ميچ لڳائي ڪري ان کان پوء فائنل جي لاء هن ٽائيپ جو هڪ اسان پروگرام ارينج ڪنداس. ۽ ٻي هڪ خوشي جي ڳالهه اها اسان جي رتيڪا ڀاويشا ڪلچرل فورم ناسڪ، انهن جي اڌيڪش اسان جي ديدي رتيڪا ڪالاڻي ۽ انهن جا سڀئي سهڪار، انهن کي مان رڪويسٽ ڪئي. اسان 2 سال پهريون هڪ programme doctor Gujar Subhash high school جي اندر مهلائن جو ڪرڪيٽ ۽ بيڊمنٽن جو رکيو هو، جيڪو هڪدم سڪسيس ويو هو. ان جي اندر اندازي معنيٰ 100 کان مٿي اسان جي ڀينرن ان ڀاڳ وڌو هو ۽ هڪ اهو ڏينهن انهن کي اڄ تائين به هڪ ميمري، هڪ معنيٰ پڪنڪ ڪري انهن کي ياد آ. ته مان ان کي اهو ئي چيو ديديء کي ته ديدي، ڇو نه اسان سڀ ڄڻا گڏجي ڪري، مهلا ۽ پرش، ڇو جو اسان گرائونڊ ته اونئن ئي وٺڻ وارا آهيون، ارينجمينٽ ته سڀ ڪرڻ وارا آهيون ۽ توهان سڀ اچڻ وارا آهيو ٻارن سان گڏ، ته ڇو نه توهان به ان جي اندر شامل ٿيو. ته ديدي پنهنجي ٽيم سان صلاح وٺي ڪري ها چئين. پهريون ته اسان کي لڳي پيو ڀئي اچن ٿا نٿا اچن، اچن ٿا نٿا اچن، ته اسان جي ڀيڻ لڪشمي نيالني داس ڪلهه تائين ته ڪنفيوز هئي، پر اڄ فون چئي، فون ڪري چئي، ڀئيا، چار ٽيميون مهلا جي ڪرڪيٽ جون جمع ٿيون آهن. مان چيو واڌايون هجن ڀئي. ان کان پوء کوکو جون ٽي ٽيم اهي جمع ٿيون آهن، اڃا وڌيڪ واڌايون. ۽ بيٽسمين جي هن جون بيڊمنٽن جون ويهن کان مٿي جوڙيون، معنيٰ 40 ڄڻيون جمع ٿيون آهن، معنيٰ رائونڊ ابائوٽ منهنجي خيال کان انهن به سينچري ماري ڇڏي آهي ۽ ڏاڍي سٺي ڳالهه آهي. هن ڪرونا کان پوء اسان سڀ اهو پهريون ئي موقعو آهي پوڄ سنڌي پنچائت جو اسان سڀ گڏجي ڪري هڪ مشن جي مٿان نڪتا آهيون، جيڪي اسان جي مشن آهي ته اسان پنهنجي پاڻ ۾ ملون. اڄ سڄو سال ٿي ويو آهي، سڀ ڄڻا گهر ۾ ويٺا هئا، سڀ ڄڻا گهر ۾ ويهي ڪري بور ٿي ويا هئا ۽ ٻار پنهنجي دوستن کان، پنهنجي اسڪولن مان يا گرائونڊ کان پرتي ٿي ويا هئا، ته هن موقعي جي ڪري سڀ ڄڻا گڏجي ٿيندا. اڄ اسان کي 13 ٽيمون آيون، معنيٰ 13 انٽو 15 ته توهان جو 175، 200 ٻار اڄ گرائونڊ جي مٿان ايندا، هڪ ٻئي کي سڃاڻيندا، هڪ ٻئي سان ڳالهائيندا، هڪ ٻئي جي خيالن جي ڏي وٺ ڪندا، ڇو جو لاسٽ ايئر اسان جڏهن اها ڪرڪيٽ ميچز ڪرايون ته مان ٻن ٽن ننڍن ٻارن کان پڇيو، بيٽا، توهان کي هن ميچز جي اندر ڇا فائدو ٿيو؟ انهن ايڏو سٺو جواب ڏنو، چي انڪل، اسان کي خبر ڪانه هو ته هي ڇوڪرو سنڌي آ. اڄ اسان کي خبر پئي ته هي ڇوڪرو سنڌي آ ۽ اڄ اسان جو دوست ٿي ويو. چي مان ديولالي ۾ ٿو رهان، منهنجا پنچوٽي وارا دوست ٻار منهنجا دوست ٿي ويا. اها اسان جي اچيومينٽ هئي. ڪرڪيٽ کيڏڻ ته هڪ بهانو آ، پر اسان کي سڀن کي گڏي ڪري ملڻ هڪ ان جو پٺيان جو مقصد آ. ته اهو مقصد اسان جو هن سال اڃا سٺي طرح سان اڳيان وڌيو آ. مان سوچيندس ته جيڪي ايندڙ اسان جي 10 اپريل آهي، جيئن اسان 2 سال پهريون لاسٽ ايئر به اسان 10 اپريل تي ڪورونا جي ڪري پروگرام ڪري نه سگهياس، ته هن اپريل 10 اپريل تي وري سڄي اسان ديولالي، ناسڪ روڊ، ناسڪ سڀ پنچائتون ملي ڪري جتي به اسان جي سڀني جو ڊسيزن ٿيندو ڇو جو لاسٽ ٽائيم ڪشن سيٺ اسان جو نريش سيٺ اسان جو ڪي ائين خيالات مليا هئا ڀئي هن سال ناسڪ يا ناسڪ روڊ جي اندر ڪيون ته جتي سڀ ڄڻا ملن ۽ هر هنڌ ڪندا رهنداس ته هڪ ان جي اندر اسان جي گهٽ معنيٰ ملاقات به ٿيندي گڏجاڻي به ٿيندي ۽ اسان جا ٻار اسان جون جيڪي گهر معنيٰ مهلائون ۽ هڪ ٻئي سان ملنديون ته ان جي اندر اسان کي اهو به ڏسڻ ايندو ته اسان جي گهر جي اندر ڪهڙا ٻار شادي يوگ آهن، ڪهڙي ٻار جي شادي ڪرائڻي آ ۽ ڪير ڪٿي آ نه ته ائين لڳندو آ اسان جي هن اندر ته ڀئي جيڪي ڇوڪرا آهن ان کي ائين لڳندو آهن ڀئي اسان جي سماج ۾ ڇوڪريون ئي ڪانهن ۽ ڇوڪرين کي ائين لڳندو آ ڀئي اسان جا ٻار پڙهيل ئي ڪانهن ته ان نمت اسان به هڪ ٻئي سان ملنداس، هڪ ٻئي جي پريوار سان ملنداس، ٻار هڪ ٻئي سان ملندا، هڪ ٻئي جي ڄاڻ پهچاڻ سڃاڻ ٿيندي ته اهو به اسان جي سماج کي اڳيان وڌڻ لاء هڪ سٺو موقعو آ. اسان هڪ ٻي اڃا هڪ گهوشنا ڪرڻ ٿا چاهيون، اسان جي وائيس پريزيڊنٽ شري منوهر لال ڪرشناني ان هڪ رٿ رٿي آ ته اپريل مهيني جي اندر ڇو نه اسان گجرات جي اندر جيڪي ڪيوڙيا گانو آ جتي سردار ولڀ ڀائي پٽيل جو 182 ميٽر اوچو معنيٰ ورلڊ ۾ سڀن کان اوچي مورتي لڳل آ اتان جي هڪ پڪنڪ ڪئي وڃي ته اهو به هڪ اسان جو پروگرام چالو آ ان جي به اسان جسٽ توهان کي انائونسمينٽ ٿيندي معنيٰ لڳ ڀڳ 99% منوهر آهي ته منوهر اپريل جو ڊيٽ ڪنداسون اپريل مهيني ۾ فڪس ڪيو آهي پاڻ اپريل مهيني ۾ فڪس ڪيو آهي ان جي سڀ ڊيٽيلس توهان کي جلدي ڏنيون وينديون ۽ اسان لاسٽ ٽائيم به اهو ڪيو هو پر ڪورونا جي ڪري اهو سڄو اسان جو پروگرام رد ٿي ويو اسان بسون به ڪيون هيون اسان اتي معنيٰ بڙودا جي پاسي ۾ جيڪو اهو گانو آهي اتي بڪنگ به ڪري رکي هئي پر ان ڪري سڀ ڪينسل ٿي ويو وري هن سال اهو اسان پريتن ڪنداس اڃا چڱيون يوجنائون آهن اهي يوجنائون به پوريون ڪنداس ته مان سڀن کي وري هڪ دفعو ڌنيواد ٿو ڏيان ۽ اڄ جي هن موقعي تي اسان جا جيڪي پليئر آهن ڏسو گهڻا ننڍا ننڍا پليئر آهن هن مان ڪڏهن به ڪير به سچن ٽينڊولڪر ڪنهن کي ٿيڻو آهي ڀائي سچن ٽينڊولڪر ڪير ٿيندو راجو نه ٻار مان توهان تي اشارو نه ڪيو مان ٻارن تي اشارو ڪيو ها ڏسو دونو اور ميواني آپ ادھر آؤ هتي اچ بيٽا ها تون به هتي اچ اچ هتي اچ پر پهرين شرط تي سنڌيء ۾ ڳالهائڻو اٿئي ٽرائي ڪر ڀلي ڀلي توکي ڇا ٿيڻو آهي اهو ٻڌاء توکي ڇا ٿيڻو آهي ڪرڪيٽ ۾ تيري ڪو ڪيا هونا هي؟ مون کي ڪرڪيٽر ٿيڻو آ. مون کي ڪرڪيٽر ٺهڻو آ. مون کي رتن جوهر ٺهڻو آ. مون کي ڪرڪيٽر ٺهڻو آ. هن کي پيور سنڌي ايندي آ بيٽا. مون کي ڪرڪيٽر ٺهڻو آ. Thank you مهرباني توهان سڀن کي هڪ دفعو وري مان thank you ٿو چوان توهان سڀ ڄڻا اڄ هتي آيا اسان سڀ ڄڻا گڏجياس هڪ ٻئي سان ملاقات ٿي وري نائين تاريخ انهي پرڪار سان سڀ ڄڻا اسان آنند روڊ جي ڪينٽونمينٽ گرائونڊ تي ملنداس صبح جو ڏهين بجي توهان سڀن جي ساکشي سان اسان هن ميلي جي شروعات ڪنداس ۽ اڄ جي آيل اسان جي نريش سيٺ، اسان جا ڪنو سيٺ، اسان جا ڪشن سيٺ، اسان جا جيجاجي آهوجا ۽ اسان جو گوپال سيٺ جيڪي به سڀ آيا آهن سڀن کي مان شڪريه ادا ٿو ڪيان ۽ انهن کي thanks ٿو چوان توهان سڀن جو سپورٽ ۽ توهان سڀن جي آشيرواد سان هتي اڄ جيڪو به ڪاريڪرم ٿئي ٿو اسان جا ديولالي جي اندر جا به انيل سيٺ، اسان جا تيجپال جي، اسان جا مولا سيٺ، نوين سيٺ، بجو سيٺ جيڪي به سڀ آهن سڀن جا نالا معنيٰ کڻ اسان جو گرو هاسانند سر جي جنهن جو آشيرواد سڀن جي مٿان هميشه رهندو آهي مان توهان سڀن جو شڪر گذار آهيان جئي هند جئي جهوليلال جئي ڀارت. Thank you so much the President of Pujya Sindhi Panchayat Mr. Shri Ratanji Chawla.